هو يقول لما من الاستعمال كرتا مايا هو يقول لهاي هاس كوسو دواني وين سلامي وين شيدا هذا سيدنا وصاب هذا نود أركينا هو هذا الدمينينا وان عبينا. السلام عليكم ورحمة الله وبركاته مجيء وانا عيمة هالكات يقطعون إنسان وجن الكينا انتهى أديك إسهو ما شاء الله تبارك الله مو قال عصب ما نم عصب لما أسحبتي دولا الله جن الك أديك إسهو أدي هذا إني سلام سودوا دولا الله عصب برشو ناكسن walaali hor iyo joog dhamaantii waan mahadsantiin jazaakumullaahu khayran insha Allah muqaalada aan soo galiyo ii share gareeyo laagta ii saara commentyada ii soo qora insha Allah walaalo badan sida halka ugu walaaloobi laheen ku dadaala insha Allah ajira keleesiin garsiya wixii markaas idin shaqeeyay ee aan ka faa'idnay idin kaliin haysan insha Allah idin ka mahadcelina en maanta u jeediin walaashii waxa ku jiro wixii way soo bedeleen badankood waxa is bedelin kariya محو هاي إن زنجبيل كي يلي نرانتو ويسعدان هل كان شال نعناعي وحا كجوري بسيليا ما أنت كبسر كالي يدا كجورتو انتو بحا يكجور عناناس و جب مركاس أو هاف عادي إن مركي لابلو ديغو هدي او وين يهين السدح مركي لو ديغو قيب تيت واي انت عنو كالوقفكي استعمال عايو ويران تطباطن إشان إلا بقل ميلي جرام أو محو هاي فيتامين سي ayuu ka hela oo vitamin C oo aad qani ugu yahay vitamin C kaliya ma aha insha Allah oo iman doona intan waxaan ku haystaa celery celery gaan een shan faliiq waaye hadii ay aad u waayeen tahay afar faliiq okay ugu ta faliiq wixii aan ka wadaa lil fahma ula ula waay celery ga waa kasoo hadli muqaaladeeda qofkii raw soo daawan kara aadanan ula ula ahaan u sameysan tahay macnaha sidii een tiirirko kale inta u sameysan tahay marka fujisanaysid afar xabo hadii ay aad u waayeen tahay fujiso هدي تسالان حد حد إتان شن حب فوجسو هدي أي ريبتا إسكوسي وما بحدو كلو ودا إنه يكب حدا أو وده ما تقارك هذا هو وين تهو مركي نسكين أهان لقاك سوى كده قرو مركي كنت أنا ما تحد أقلق ما قال ميزان كمرك أسر وين هران صرت أسنين سي ولا لي هر إل جو وكور قبان جو جوسا مركي جبسو إن تدوح حبك جبسو هدي أي أدو يريبت هدي أي محو هاي حد حد تهينة وكوكو فلان تهي شن حبو هدي محاها وين أي تعين أفرح بعاد وجبسه هذا مرق عن الشن حب وايق وحان صوي جبسه ده ومدة أنا هستي مدة حاد إيه إن أنت أنا لبدي أو جدين والين أنا أنت إيزن جبيرك أرمها أنا ننو حي كسر على مانت مقارك إن عن كل العلسنو مقارك إن عن كل نظيف سنو مقارك إن محاها إن هدي ده يعتر يجذب يوحس أكدر يميزد دو ده يعتر وباي أنا كده يعترتيد هدي أكدر يميزد إنه كخلني هاي أمحاها إن كسلي ده يستيد sawto saliid aad muxuu ahaay in umuhiimsan ayaa in salaryada ay aad iyo aad muxuu ahaay in qani ugu tah hore uga soo hadlay sharaxaad gaar ahaan mar waxaan dhawaan ka soo hadlay in kabsar caleenta qofkii roo muqaalka aan ka soo gelin ka daawan doona laakiin markii isu yimaadeen intaan oo dhan xayaaba ugu badan oo laga faa'iidayo ugu muhiimsan waxay tahay markii aan soo qulaasay 10 amal ku soo aruriyo dhiikar qofkii qaba aad ugu wanaagsan oo aad muxuu ahaay in sodium oo nagu filan ayaa ku jirto oo macnaha cusbo wanaagsan ay leedahay in celery sidoo kale inta fitamiinada dhinaceed markii aan fiiriyo oo isku qulaasay intoodan hadda isticmaaleyno in fitamiinadii oo dhan aan ka helayna oo kabsartaan waxay qani ku tahay vitamin K ayaa ka buuxo in intaan kalena waxay kala mid tahay vitamin A ayaa ku jiro B ayaa ku jiro macnaha B complex intaan oo dhan uu ku jiraa sidoo kale vitamin C qani ku yahay liinananta ku ah sinjibiilka ku ah celery ku jira maxaa ahaay in ananaas kan ku jira kabsartan waa keenina sidaas daraadeed maada kasto oo maxaa dhir kasto kamid ah intaan aan isticmaaleyno vitamin C qani ku tahay vitamin C maashi aku aragtid subhanallah jirkaada caafimaadkiisa kor u kaca maqaarkan uu ku qurux badnaana hadii finan aan isku aragtay hadii aan isku aragtay maqaar dayac yani dayac ah oo aad u bahdilan oo jajac iyo laab oo kugu soo degdegayo wixii aad iskiga bigin lahayd maanta insha Allah aan wada hadii la yiraaho in vitamin A oo qani ku yahay waa ognahay meeshi A iyo A ay ku kulmaan hore soo sharxay in sidoo kale fiber ku jiro waxa ku jiro macdan ahaan markii la yiraaho oo isku soo qulaasay potassium ku jiro sodium ku jiro oo cusbadi ah in calcium ay qani ku yihiin intoodo idil zinc ayaa ku jiro meeshi marka A iyo C vitamin A iyo C iyo maxaa vitamin C aan ka wada sii markaan dhahay C iyo vitamin E iyo zinc ay ku kulmaan subhanallah maqaarka aad u qurux badnaana magnesium ay qani ku tahay macdanta markaan u soo noqon potassium sodium calcium zinc magnesium iron ku jiro
كبريا كجرا فوسفرا كجرا معادن أدو فربضان يغاني كويهين انتو دا اسكو كوبويا معناها سيدا هبكا اي مقارك وقصو علانا شرحويا ماكي مقارك كليا لغابو حمارك ايكار هدي اي قبتد او كوو ناكسيني عسير كان كولسترول هدي اي قبتد او كدلودي ادو كوكو في عيني اكفاكشن صانو نقض هدي اي قبتد او كوو في عيني عابقيا دا اي هرقبك اي ومحو اها دفاع الانتا او جيركا دا وحي اي اركان با اي اقبلايين ادو كوكو في عيني أرجع هدي محو هاي إن وكويريها وكون عكسيني إن مدام سليت في عنا إيغاني كتر هاي مسكح ذن ويو في عنتا إن أنتي أكسيدنت آد فربنا على كجرو أنتي إنفلاميت رواي ومعناها آد و برك جرك وقص عرائي والصقدة مركي أردت إن جرك هذا مقارك على آخر حسدنا وإن والصقدة هر التال جرك كبي حسا مقارك هدي تصالها وكسوع العليا كرك ليه حن كل مرينينو سيرو ما سوق ذا نيسا كريما سوق ذا نيسا وحول با سوق ذا نيو جيجا مري نيسا قودي هنا وساقا فاليسو النظيف ما نقول عمر دريره زيادة جيركا هذا برق اوكينا عيو وان لغا سار وحاس عابق يدو هو ازغوز يدو وحاس لن اواناك سيني عنا ناسك مركا ديشيت كيو سيدو قال في عيني هاي منقاني وقاني كوية هاي وكبوحو سيدو قال انتو لفاها ادي لفحانون اعقبتد رمتيزم قددك قب واناك سيني هاي تما هذاك إيه كده هذا نعيش ده قلنا تو في عينه تيشيوغا سبحان الله بروتين ك عنو وقت عنو قلنا تو واتي عايزين شيء غير بروتين على قطع محو هاي إن كولاجين ك خف كي كولاجين كي سمر كاس إن وميل مينين أو قلنا كولاجين ك هذا ميل مه هذي أدل عشان لو عتن كير تحن بحصور تقول كو أكيد أهي ست إنه سيد في عن كو ميل مه هذي أبنان ك قلنا نعيش إنه وقت عنو قلنا تو كولاجين ك على قطع أنا ك مدام كولاجين فيتامين سي الان يا لقادني ان راهي هذاني انا ناسك وحو ادي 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 غو ناكسين ميلانكا كولاجينكا ادو جيركا هيستي هادي بانانكا اك عنيسيد سيدو كال كارنوسيني واتي ان ودنو هو ناكسين ان عصير كان ودنو وفيعين و خيلغان كارنوسينكا ماكا قادانيسيد خيلغان لا لقاتا او بروتينكا ماركا ان شاء الله ان بروتينكا ميلانكي سان كودا كوب كان ان عبينو ادو غو قيب قادانا عاش اسكو دمهستيرن او ادو ناكسين oo muxuu ahaay in fiicnaani firfircooni iyo macnaha iyo qurux isku wadato waaye waxa marka aan magaciisa uu noqon doona inuu maqaarka ku socdo laakiin intaan oo dhan waxaan u maraayay waxa tahay hawlahaas oo idil uu qabtaa dadka diabetes-ka qabo u fiican yahay in kaliya hooyada uurka leh casiirkan ma u roono maxay leh zanjabiilnu ku jiraa celerinu ku jiraa cananaasnu ku jiraa ha isku ku dhawaan intaanba adoo uur leh dadka isoo wursanaya naciimo aan casiirad ka qofka uur la macbi kara maalmo muqaaladeed hadii aad la socotid waan ku sheegaa oo waxaan dhigi doonaa hooyada uur la weyna la cabi karta markay nala cabi karin waan sheegaa waxaan dhahaa hooyada uur la nala macbi karto insha Allah hooyada nuujinayso macbi karta way cabi karta oo sababtoo ah ilmihi already banaanka imaadeen ayada inay is nadiifiso maqaarkeeda ay isla markaas ay ka qayb qaadato waxa dhibaatada uu weynayta markaan dhalno waa is dhiganaa سمت كلمة هلا نوجنا هاي مو دواء كريم مقابل كريم ميال كريم مجمع سن كريم ومحو هاي هذا لا صوت لا هذا لا يال قف كلا قال وحورها والي قال محمد مقابل كريم already كلمة برانك مك يمادين وحول بو عقب سن كرتا وحول بو نوات سمين كرتا وحاول در إن اسكو دي أترى ما على أنت كلمة كورانا على عن يسوع جيسن دونا ما على ما أنت كده بس يسوع جيسن اسم جرتا هذه ما أنت أودي هذا لا هذا أمامك كذا لا هذه أي سير دي قتت وكاسي دب عنوبة دب عن حالي رها هذا لو بقول ماما وجهي وكاسي حلاوة كرك وكاسي حلاوة وسي بهدل مسامر إن شاء الله ساس إلهي مكوك الكين إسلام مركز كبلا ونروش إن هروس أطوح والبقى قبسين قرد ويحي مركز هاي نوجين اسم مقرانو عن رهو كلا إسكي راي قابير كاستعمال ها إسكي بدين نال غدا سي معنها إيه وقو قد بين المها ناس كاد لكن المي أوريالي بنانك يجوغا ومعنى هو إنو بنانك نا أكسجين كبنانك قادنا يو هذي كالمو باينين ومحو أي سببادا وكو تنفس مكت marka insha Allah in salaama hada casiirkan ashiidan doona qof walba isuroono iska warqab is ogow in walaalihi maasha Allah in soo qoray naciim anagana waa tijaabin waa sameeynoona aad iyo aad idin dhaha ha ka caajisina in anigana dhiirigelihiina ah insha Allah waa isku xilqaami doona ana is saaray hooshan inaan maalin walba soo gudbiyo waa kala bedelinta maalin oo maalinta kala kumid ama jirto maalin walba meesha ay ku socoto waan sheegaa hadii Ilaahay yiraahdo adi marka maanta markii aan soo gidiyo midkaada biri ka sii dhigo kiishale aan soo gidiina maanta ha ku ahaado si cashir oo markaas is dhaafaho ula socotid uu ku noqdo alaabaheedin hadhow u raadsatid waa kabsar caleen liin dhanaan isan jabiin
عناناس يا سلري هو يقول لما من الاستعمال كرتا مايا هو يقول لهاي ها اسكو جسو دواني وان سلامي وان شيدا هذا سيدونا وصو بحان هذا نود أركينا هو وضع الأدمينينا وان عبينا ما شاء الله تبارك الله وكنا كوب كيسوس صباحي ووو وحاقو ترقى المقال كان ان شاء الله انتاس انا كسوق بقويو لما ورا لها تشانل كأديق إسهو غيري عفماد وإن سلامة سيدا إيسو دعيني سين إلهي يكو أقبلو لما انتين وقف كستو إيسو دعيني دعو ذا قائب كالسكوكو دعوي آذي محو هاي ان مستجاوو تها ان سدعينو ان شاء الله وف بقف كالوناق عنا جعلانو كوب كان قف كستوا كدي رجلينا قفنا يوم عنا وكعاجسين هو شيء سوى بضمته هاي ما كي وعلى قبنا عليه على صور دقة على صور نظيفنا على جرجرة سيدوك الحاربين إذا كفا إذا معناها أنا ناسك أنا ما فيق قلف كيس ونكشيتا هذا هو مركز إن أرك مرك بوشادي معناها كصور بحذي هذا أميريسا وح أو كهيرة يا مجرد مرك أنا إذا انتصه أك أرك وح كهيرة يا مجرد انت دارت قعنها لو لقضاء لغها لو لقضاء بحي اربتها بقبسن كرتامرك ان شاء الله وان سلامي انت عاس ينبت قليو مقارك ما انت سوكسو افمير مدونا انت عاس ينبت قليو ان بدن اسا هذا اسكا ورقاوة اسرون هذا هران هيرك وانا لدقا لنا محار لهاني نو هران هير ان لغو تاقو ماشي لغو نصن لها ماشي اكو نصن لها ميادكو هران هير يسا وامي مددمين انوها بسم الله الرحمن الرحيم هذا المجرى هوش حبت ناطق هذا الكهيرات السلام عليكم ورحمة الله وبركاته.